بسم اللہ الرحمن الرحیم۔ محترم سامعین اکرام، جیسا کہ آپ جانتے ہیں کہ آج 9 نومبر یوم اقبال ہے، اس حوالے سے آپ کے سامنے علامہ اقبال کی ایک خوبصورت نظم پیش خدمت ہے، جس میں وہ نوجوانوں سے مخاطب ہیں اور انہیں خواب غفلت سے بیدار ہونے کا مشورہ دیتے ہیں۔ فرماتے ہیں: اے غنچۂ خوابیدہ چون نرگس نگراں خیز، کاشانۂ ما رفتے بتاراج غماں خیز، از نالائے مرغِ چمن از بانگِ اذاں خیز، از گرمیِ ہنگامہ آتش نفساں خیز، از خواب گراں خواب گراں خواب گراں خیز، از خواب گراں خیز۔ خورشید کے پیرایا بے سیمائے سحر بست، آویزہ بگوش سحر از خون جگر بست، از دشت و جبل قافلہ رخت سفر بست، اے چشم جہاں بین بے تماشا ہائے جہاں خیز، از خواب گراں خواب گراں خواب گراں خیز، از خواب گراں خیز۔ ہاور ہمہ ماند غبار سر راہ است، یک نالہ خاموش و اثر باختہ ہائے است، ہر ذرہ این خاک گرا خوردہ نگاہ است، از ہند و سمرقند و عراق و ہمدان خیز، از خواب گراں خواب گراں خواب گراں خیز، از خواب گراں خیز۔ دریائے تو دریا است کہ اسودہ چو صحرا است، دریائے تو دریا است کہ افزون نشد وقا است، بیگانہ اشوب و نہنگ است چہ دریا است، از سینہ چاکش صفت موج رواں خیز، از خواب گراں خواب گراں خواب گراں خیز، از خواب گراں خیز۔ این نقطۂ کشائندہ اسرار نہاں است، ملک از تن خاک و دین روے رواں است، تن زندہ و جاں زندہ ز ربط تن و جاں است، با خرقہ و سجادہ و شمشیر و سنا خیز، از خواب گراں خواب گراں خواب گراں خیز، از خواب گراں خیز۔ ناموس ازل را تو امینی تو امینی، دارائے جہاں را تو یساری تو یمینی، اے بندہ خاکی تو زمانی تو زمینی، صہبائے یقین درکش از دیر گماں خیز، از خواب گراں خواب گراں خواب گراں خیز، از خواب گراں خیز۔ فریاد ز فرہنگ و دل آویزی فرہنگ، فریاد ز شرینی و پرویزی فرہنگ، عالم ہمہ ویرانہ ز چنگیزی فرہنگ، معمار حرم باز بے تعمیر جہاں خیز، از خواب گراں خواب گراں خواب گراں خیز۔ بہت شکریہ۔ اللہ تعالیٰ ہمیں اقبال کے کلام کو سمجھنے کی توفیق دے، اور اللہ تعالیٰ اقبال کی روح کو آسودہ رکھے۔ وما علینا الا البلاغ المبین۔